حضور علیہ السلام ناشنا خبر کرے وی من احب لقاء اللہ احب اللہ لقاءہو دا حدیث لگ غور سرا من احب لقاء اللہ چکم انسان دا اللہ ملاقات خوخی چا اللہ سر میں ملاقات شوی اللہ میں ولی دے من احب لقاء اللہ چکم انسان دا اللہ ملاقات خوخی نسجل گئی احب اللہ لقاءہو اللہ دا ملاقات خوخی کم انسان دا اللہ ملاقات خوخی اللہ دا ملاقات خوخی اللہ وی دے بمالک اللہ را دے چیزو والا نعمتون ورکم جنتون ورکم خوشحالے ورکم من احب لقاء اللہ احب اللہ لقاءہو کم انسان دا اللہ ملاقات خوخی اللہ دا ملاقات خوخی او من کرہا لقاء اللہ کم انسان چی دا اللہ ملاقات نخوخی دا اللہ ملاقات بدی شی مرگ نیریگی دا اللہ ملاقات نخوخی نو کرہ اللہ لقاءہو اللہ دا ملاقات ہم نغواری نو کل چتا دا اللہ ملاقات خوخی او کل تعالی مرگ راشی کنا نو بیاو اللہ سے چل کی فرشتے رولیگی او تا تبوئی وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ خوشخبری قبول کے زیر قبول کے دا اغی جنت چکم تاثر وعدہ شیو نو دا کسرت ذکر پلار پروانا پا ملاستا پروان پا ار حالت کی اللہ دا محبت تا پارا دا اللہ دا معیت تا پارا دا اللہ رب العزت دا ملاقات تا پارا بہترین نسخہ اگر سشی دے دا اللہ ذکر دے او ذکر کی یو عظیم یو دیر لوی فیدا اگر دا چا حدیث کرا دے حضور علیہ السلام فرمائی چا دا حدیث قدسی دے اللہ فرمائی نبی علیہ السلام خبر نقل کردی دا خبر دا اللہ دا من ذکرنی فی نفسی فی نفسی کم انسان چی ما پخپل زڑک یادی زڑکم یادی ذکرتو فی نفسی اللہ زیم پر لک یادوں زیم پٹ یادوں ومن ذکرنی او چی کم سڑے ما یادی کم انسان ما یادی پا مجلس کی پخپل ڈل یاران دوستانو کی ما یادی ذکرتو نو دے زیادو ما دا ڈلنا و دا مرگرونا پا بہترین ڈل کی چاگہ دا فرشتو ذکر دے اللہ دا ذکر توفیق را کی